ڈھول روائی ڳئے، ڈھول روائی ڳئے، ویندے ویندے ڈھول روائی ڳئے، ویندے ویندے سئیں درد ودھائی ڳئے، ویندے ویندے ڈھول روائی ڳئے، ویندے ویندے یار دے ٻاجھوں کیویں جیساں، زہر غماں دا او کے تئیں پیساں، میں رل ڳئی آباد کیا تھیساں، تاک ولائی ڳئے، ویندے ویندے تاک ولائی ڳئے، ویندے ویندے۔ توجہ میݙے پاسے رکھسو، میں عرض کرینم، پتہ ہوندا یار جدائیاں دا، میں سکہ یار لہا گھندی۔ تھی بے غملی میں چک پئی آں، تیکوں پکڑ تے کول ٻلہا گھندی۔ چا قدم اٻالھے پندھ کر ڳئی، تیݙے تازے پیرے چا گھندی۔ دلچسپ میݙے وس ہوندا جے، تیکوں راہوں یار ولا گھندی۔ ڈھہ ڳئے پیار دے او محل منارے، ہن میݙے چودھار اندھارے، آس میݙی دے ݙیوے سارے آپ ٻجھائی ڳئے، آپ ٻجھائی۔ بھائی محمد آصف دے ورثا ٻیٹھے آہدن، میں کجھ دردیں دیاں ڳالھیں واسطے ہک سݨیندا کھڑاں جو دل دا غم ہولا تھی پوسے۔ سماعت فرماؤ۔ بھائی محمد آصف حاجی صاحب دے ورثا ٻیٹھے آہدن، تیݙے ہوندے سیت دی سونہہ ہاسے، ہا وکھرا سیت جہان کنوں، خوش ہاسے جھوک تے خوشیاں ہن، بے چنت ہاسے نقصان کنوں۔ ہݨ کوئی شے جڳ دی نئیں بھاندی، ہاں ماندا ہے ارمان کنوں۔ توں نکھڑئیں آصف ایں لڳدے، جیویں ڈھہ پئے ہیں اسمان کنوں۔ میں عرض کھڑا کریناں، ڈھول روائی ڳئے سئیں ویندے ویندے، ڈھول روائی ڳئے۔ ہݨ تاں رووݨ او نال وپارے، خوشیاں چائی ڳئے ویندے ویندے، ڈھول روائی ڳئے۔ میں واسطے میں عرض پیا کریناں، سٹ ویندے توڑ دا جوڑ جݙاں۔ بھیݨ بھرا ہوون، اماں ابا ہوون، یا رفیقۂ حیات ہووے۔ آہدن ایویں توڑ تک تیݙے نال رہسوں یار، زندگی دا ساتھ ݙیسوں۔ میں عرض پیا کریناں، سٹ ویندے توڑ دا۔ سݨا ایݙو۔ بس تیݙے اللہ دی ایمان ہووے۔ سٹ ویندے توڑ، توجہ میݙے پاسے رکھو یار۔ سٹ ویندے توڑ دا جوڑ جݙاں، ول تک تک دیداں ہٹ پوندے۔ تھپ تھپ تے درد سما ݙیندن۔ اکھ پھرکے مونجھاں گھٹ پوندن، ول دھاڑ دی فرصت نئیں رہندی۔ ہر ڳالھ تے ݙسکیاں چھٹ پوندن، اکرام ہوندی ہے سدھ اونکوں، جیندیاں جگر دیاں تندوں ترٹ پوندن۔ ڈھول روائی ڳئے سائیں ویندے ویندے، ڈھول روائی ڳئے ویندے ویندے، درد ودھائی ڳئے ویندے ویندے، ڈھول روائی ڳئے۔ جیکوں جند تے ارشد جیکوں جان بݨایوم، تیں ڈھول روائے میں رو پئیاں۔ ہک رات تے بھاویں سال رنی، میں آپ رنی رخسار رنے، میݙی ہر ݙسکی میݙے نال رنی۔ میں اولے گھن گھن روندی رہی، بس منہ تے سٹ سٹ وال رنی۔ پچھ شاکر حال اے چنری توں، جیڑھی بݨ میݙی بھئیوال رنی۔ ڈھول روائی ڳئے سائیں ویندے ویندے، درد ودھائی ڳئے ویندے ویندے۔ جیڑھے بندے دے دل تے چوٹ لڳدی ہے، اونکوں پتہ ہوندے درد کیا ہوندے۔ میں ہک مصرع نال جڑیندا پیاں۔ اے تساں میݙے سینگیاں ہیوے۔ اے ساریاں میݙیاں سینگیاں ٻیٹھن۔ تے میں عرض کریندا پیاں۔ نت سینگیاں توں ٻہہ پچھدی ہم، اڑی درد اویڑا کیا ہوندے؟ ایویں روندے گھنڈ وچ ݙینہہ تھیندے، بدبختی جھیڑا کیا ہوندے؟ پندھ پیت دے کیویں طے تھیندے، تھل بھوڳ تھکیڑا کیا ہوندے؟ جݙاں نکھڑے آصف سدھ پئی اے، سڄݨیں دا نکھیڑا کیا ہوندے؟ میں پیا کرینم، ڈھول روائی ڳئے سائیں ویندے ویندے، ڈھول روائی ڳئے ویندے ویندے۔ جݙاں جھوکاں میں ولا سݨیندا، اللہ تہاݙے ذوق ایمان سلامت رکھے، اللہ تہاݙے دل دا بوجھ ہولا چا فرماوے یار۔ اے ہنجھوں او ہن جنہاں دے نال دل دا بوجھ ہولا تھی پوندے، غم ہولا تھی پوندے۔ ذرا ہک دفعہ سبحان اللہ ٻولو چا سارے حضرات۔ ڈھول روائی ڳئے ویندے ویندے، نت سینگیاں توں ٻہہ پچھدی ہم، اڑی درد اویڑا کیا ہوندے؟ ایویں روندے گھنڈ وچ ݙینہہ تھیندے، بدبختی جھیڑا کیا ہوندے؟ پندھ پیت دے کیویں طے تھیندے، تھل بھوڳ تھکیڑا کیا ہوندے؟ جݙاں نکھڑے آصف سدھ پئی اے، سڄݨیں دا نکھیڑا کیا ہوندے؟ ڈھول روائی ڳئے، ڈھہہ ڳئے پیار دے او محل منارے، ہن میݙے چودھار اندھارے، آس میݙی دے ݙیوے سارے آپ بجھائی ڳئے۔ ویندے ویندے آپ بجھائی ڳئے، سائیں ویندے ویندے۔ دے در تے ودھئی ڳئے، جݙاں جھوکاں پٹ اوں دیس ٹرئی۔ اے فانی جہان دے دوستانِ گرامی، اساں مر ونڄے، ساکوں موت آوݨی، میں آہداں اللہ موت سوہݨی عطا، آمین دا آکھو۔ جݙاں جھوکاں پٹ اوں دیس ٹرئی، سکھ سیت ہتھیں وچ پاتی ڳئی۔ اوݙوں مال رلے، ایݙوں میں رل ڳئی، لاہاں وچ ہجر دی کاتی ڳئی۔ اونویں جھوک تے دھوئیں دکھدے پئے۔ میں ولا سݨیندا پیاں۔ کاکے صبر دی چا، کاکے صبر دی چا۔ میں عرض پیا کریناں، جݙاں جھوکاں پٹ اوں دیس ٹرئی، سکھ سیت ہتھیں وچ پاتی ڳئی۔ اوݙوں مال رلے، ایݙوں میں رل ڳئی، لاہاں وچ ہجر دی کاتی ڳئی۔ اونویں جھوک تے دھوئیں، ایہا جھوک ہے بھئی، میرے پاسے توجہ فرماؤ، ایہا جھوک ہے۔ سڄݨاں دی جدائی اچ دھواں دکھدا کھڑے۔ اونویں جھوک تے دھوئیں دکھدے پئے، جیڑھے نال ہتھاں دے لاتی ڳئی۔ ساݙے وسدے گھر دی رونق توں حاجی آصف اول ہیٹھ تے چاتی ڳئی۔ ڈھول روائی ڳئے سئیں ویندے ویندے، ڈھول روائی ڳئے ویندے ویندے، درد ودھائی ڳئے ویندے ویندے، ڈھول روائی ڳئے۔